السلام علیکم ورحمۃ اللہ، بسم اللہ والصلاۃ والسلام علی رسول اللہ وبعد۔ گلیں چاروکاں، مرچی شمارا ما جامعہ اسلامیہ مدینہ منورہ، اسلامک یونیورسٹی آف مدینہ ءِ بابت ءَ معلومات و سرپدی دیگ لوٹیں۔ شما بزانے جامعہ اسلامیہ مدینہ منورہ ءِ کلیہ ڈیپارٹمنٹ چوناں اور آہی ہاسٹل و آہی ایدگہ حساب و کتاب ہرچی کہ ہستاں شمارا انشاءاللہ ما پیش داریں۔ تو اول سراں کہ شما گیٹ ءَ دی، آ جامعہ اسلامیہ ءِ چہ مستریں گیٹاں یک گیٹے و دگہ سے گیٹ ہم جامعہ اسلامیہ ءِ ہستاں۔ و اے جامعہ اسلامیہ ءِ توک ءَ کہ شما اے گندگا ئے و کش و کر ءَ ہرچی کہ ادارہ ہستاں شما اشاں ہوں گندگا ئے، کسان کسانیں۔ و ہمے وڑا شما مسجد دی، یک مسجدے کہ ہمدا ہست ابن باز و دیم پہ دیم ءَ کہ ہستیں اے یک ڈیپارٹمنٹے، ایشی ءَ گوشاں کلیہ الشریعہ۔ اے شریعہ ڈیپارٹمنٹ ایں۔ ہما طالب علم کہ شریعت ءِ بابت ءَ واقفی حاصل کنگ لوٹاں کہ ما شریعت ءَ بزانیں، قانون ءَ بزانیں، قضاء ءَ بزانیں، تو ہمے مادہ آہانا وانینگ باں قضاء، کلیہ شریعہ ءِ تہا۔ ہمے وڑا اے کلیۃ القرآن ایں، ہما کہ قرآن ءَ وانگ لوٹاں، قرآن ءِ بابت ءَ زانگ لوٹاں، ہمدا داخلہ زوراں۔ و اے کلیۃ الحدیث، ہما کہ حدیث ءِ ڈیپارٹمنٹ ءَ روگ لوٹاں کہ ما بزانیں حدیث چی ئے، حدیث ءِ علم حاصل کنگ ءِ واسطہ آ ہمے ڈیپارٹمنٹ ءَ اختیار کننت و زوراں۔ ہمے وڑا اے کلیہ الدعوہ ایں، ہما مردم کہ دعوہ و اصول الدین کہ دین ءِ اصولانی بابت ءَ لوٹاں کہ ما بزانیں، آ ہمے کلیہ ءَ رواں۔ ہمے وڑا اے فیکلٹی آف سائنس ایں، ہما اسٹوڈنٹس کہ سائنس ءِ بابت ءَ وانگ لوٹاں، سائنس ءَ زانگ لوٹاں، آ ہمے کلیہ ءَ، ہمے ڈیپارٹمنٹ ءَ اختیار کناں و وتی ہما علمی ہرچی کہ استعداد ہست چمدا چہ وتی علمی ہما تن ءَ ہمدا ہشک کننت و وتارا سیرلاپ کناں۔ تو ہمے وڑا اے کلیۃ الحاسب الآلی، فیکلٹی آف کمپیوٹر، ہما کہ کمپیوٹر ءِ بابت ءَ وانگ لوٹنت و زانگ لوٹاں، تو آ ہمے کلیہ ءَ اختیار کناں، یعنی کمپیوٹر ءِ ڈیپارٹمنٹ ءَ اختیار کننت و وتی وانگ ءَ بندات کناں۔ تو ہمے وڑا ہر طالب ءِ، ہر اسٹوڈنٹ ءِ یک شوقے و یک رغبتے۔ تو ہمے وڑا اے کلیۃ الہندسہ، اے ہوں انجینئرنگ ءِ یک ڈیپارٹمنٹے کہ ہما طالب علم، ہما اسٹوڈنٹ انجینئرنگ وانگ لوٹی، تو آ ہمے کلیہ ءِ تہا روتن و داخلہ زوریت و وتی علم ءَ، وتی طالب علمی ءَ بندات کاں، تو وتی علم ءَ چمدا چہ مکمل کاں، وتی تعلیم ءَ چمدا چہ حاصل کاں۔ تو ہما طالب علم کہ ہما کلیہ ءَ اختیار کاں، ہما کلیہ ءَ روتیں۔ تو ہمے وڑا ہما مردم کہ چہ ڈنی ملکاں، یعنی غیر ملکی، بغیر چہ سعودیاں، ہما کہ یعنی اسکالرشپ ءِ ذریعہ ءَ کایاں، تو آ ہوں ہما مختلفیں ڈیپارٹمنٹ ءَ اختیار کنگ لوٹاں، آہانا اختیار ہست کہ کجام ڈیپارٹمنٹ ءَ روگ لوٹاں۔ تو ہمے وڑا انشاءاللہ تعالی ما جامعہ اسلامیہ ءِ ایڈمیشن ءِ حوالہ ءَ شمئے واسطہ یک ویڈیو بنائینیں خاص کہ جامعہ اسلامیہ ءِ مردم چون وتی ایڈمیشن ءَ کت کاں، چون کاغذاں وتیاں جمع بکاں، چون ڈاکومنٹاں وتیاں جمع بکاں، انشاءاللہ الگ ما یک ویڈیو بنائینیں۔ اے شما گندگا ئے جامعہ اسلامیہ ءِ گراؤنڈ ایں۔ او ہمے وڑا اے جامعہ اسلامیہ ءِ دیوال ایں کہ سک مزن ایں بے حساب۔ تو ہمے وڑا اے جامعہ اسلامیہ ءِ ہما کلب ایں کہ جامعہ اسلامیہ ءِ ہما کھلاڑی کہ ہستاں، لیبی کہ ہستاں، ہما یک جاگہ باں۔ تو ہمے وڑا اے جامعہ اسلامیہ ءِ سوئمنگ پول ایں، ہمدا جامعہ اسلامیہ ءِ طالب علم کاینت و سیل و تفریح ءِ واسطہ ہمدا جان شوداں۔ تو شما اے درہا دیتاں، انشاءاللہ دیما شمارا پیش داران کنیں۔ تو ما ہمے گپ اتیں کہ انشاءاللہ جامعہ اسلامیہ ءِ بابت ءَ یک الگ دگہ ویڈیو انشاءاللہ شمئے خدمت ءَ ما بنائینیں۔ اے جامعہ اسلامیہ ءِ بس اسٹیشن ایں۔ جامعہ اسلامیہ ہرچی کہ بس ہستاں، ہما کہ سیل و تفریح ءَ طالب علمان براں، گردگ چکرگا براں، تو اے ہما بس انت کہ جامعہ اسلامیہ اسٹوڈنٹانی واسطہ خاص انت۔ تو تمامیں اسٹوڈنٹس کہ ہستاں، ہمے بسانی سرا سفر کناں، مختلفیں سعودی ءِ تاریخی جاگہاں رونت و گردنت و چکراں، ہمودا سیل و تفریح ءِ واسطہ ہمے بس جامعہ ءِ واسطہ مقرر انت و خاصاں طالب علمانی واسطہ۔ تو اے ہرچی کہ شما گندگا ئے، اے استادانی، ٹیچرانی ہاسٹلاں، اے راستیں گورے۔ تو اے ہرچی کہ ہستاں، ٹیچر ہمدا رہائش کنگایاں۔ او گیشتریں ٹیچر ادا رہائش کنگا نہ، وتی لوگاں رواں سعودیاں، بلے ہرچی کہ غیر سعودی ٹیچرز کہ ہستاں، استاد کہ ہستاں، آ ہمے ہاسٹلانی تہا رہائش کنگایاں۔ تو ہمے وڑا ای چپیں کشے ای شما گندگائے اے وحدہ کہ ہستاں، اے ہاسٹل کہ ہستاں، اے اسٹوڈنٹسانی واسطہ خاصاں، طالب علمانی واسطہ خاصاں۔ اشانی پشتا ہوں دگہ وحدہ ہست، دگہ ہاسٹل ہستاں، ایوکا اے نہ دیما بلکیں آیان کناں، پرچہ کہ جامعہ اسلامیہ 150 چہ گیش، 150 ملکا چہ گیش اسٹوڈنٹس ادا وانگایاں۔ ہمے وڑا اے درستیں وحدیاں کہ شما گندگا، ہاسٹلاں کہ وحدہ شما گندگا، اے گاڑی کہ ہستاں، اے اسٹوڈنٹسانی گاڑیاں، و اے ہمے وڑا ملعب ایں، گراؤنڈ ایں، دومی گراؤنڈ ایں فٹبال ایں کہ اسٹوڈنٹس ہمدا فٹبالی لیب کناں کایاں ہمے گراؤنڈ ءَ بیگاہ ءَ۔ و ادا باقاعدہ بلاہیں ٹورنامنٹ ایر کنگ بی طالب علمانی واسطہ، بلاہ بلاہیں کپ، تقریباً مختلفیں ملکانی طالب علم اسٹوڈنٹ کہ ہستاں حصہ زوراں۔ او اے ٹورنامنٹ سک دیر ءَ تک چلی، سکیں وشیں میچ باں ادا فٹبال ءِ، و ہمے وڑا ادا والی بال ہم موجود ایں، و دگہ بازیں لیب موجود ایں۔ اے ہم یک گراؤنڈے کہ مختلفیں لیبانی واسطہ بنائینگ بوتا، و وڑ وڑیں لیب طالب علم کناں ادا، وڑ وڑیں ملکانی وڑ وڑیں لیب گوازی ہستاں۔ تو اے جامعہ ءِ بقالہ ایں، کنٹین ایں، یک کہ طالب علم چمدا چیز میز زورنت تو وتی ورگی ساماناں چمدا زوراں۔ ہمے وڑا اے جامعہ ءِ لہتیں فوٹو کاپی والا ایں کہ طالب علم مختلفیں بکس کہ ہستاں، کتاب کہ ہستاں، آ ہمدا چہ فوٹو کاپی کننت تو وانگ ءِ واسطہ وتی نوٹساں وغیرہ آں چمدا چہ، خدمت الطالب شما گندگا کہ طالبانی خدمت ءِ واسطہ اے درستیں ہر وہدا پچ انت کہ طالب علم ہر وہدا وتی فوٹو کاپی کہ کنگ لوٹی آ روت انت تو آہی ہمدا جامعہ ءِ تہا، یونیورسٹی تہا آہانی فوٹو کاپی ءِ مسئلہ ہمدا حل بی۔ و ہمے وڑا اے بس کہ اوشتاتگاں، اے جامعہ ءِ ہما بس انت کہ حرم ءَ یتا ببر مسجد نبوی ءَ اسٹوڈنٹساں براں۔ ہمے کہ عصر بی، عصر نماز ءَ چہ فوراً بعد اے بس طالب علمان حرم ءَ براں، مسجد نبوی ءَ براں۔ تا مغرب ءَ اسٹوڈنٹس طالب علم مسجد نبوی ءَ واناں، ہمے وڑا عشاء ءَ واناں۔ و عشاء ءَ چہ بعد اے بس فوراً پدا اسٹوڈنٹساں واپس یونیورسٹی ءَ کاراں۔ تو اے شمئے گندگا ءِ جامعہ اسلامیہ ءِ گیٹ ایں، باب رئیسی گوشنت، یعنی جامعہ اسلامیہ ءِ مزنیں گیٹ۔ تو جامعہ اسلامیہ ہمے وڑا دگہ سے گیٹ پشتا ہستاں۔ تو اے ہما جاگہیں کہ حرم ءَ بزاں مسجد نبوی ءَ طالب علماں ایر کننت تو طالب علم دیم پہ مسجد نبوی ءَ رواں۔ اشیں شما اے گندگا ئے کہ طالب علم مسجد نبوی ءِ تہا داخل بوگا ایں۔ اے جاگہ ہنو شما اے گندگا ئے، اے مسجد نبوی ءِ حرم ءِ۔ طالب علم ہمے کہ عصر کہ بی، عصر ءَ بعد ہمدا کایاں و ادا مختلفیں بلاہ بلاہیں ٹوہیں اسکالر ہستاں، عالم دین ہستاں، آہانی درس و تدریس باں، آ لیکچر دیاں تو اسٹوڈنٹس باز استفادہ حاصل کناں، باز نفع حاصل کناں چمے حرم ءِ مشائخاں، چہ حرم ءِ علمایاں، اسکالراں کہ